بابا هيڏانهن منهنجي ڀيڻ به ويٺي آ ۽ منهنجي ڀيڻ جو سرتاج به ويٺو آ. ٻئي ڄڻا گڏ ويٺا آهن. بابا هي مسڪين رونڊڙو توهان ٻنهي کي هٿ ٻڌي عرض ٿو ڪري ته مون مسڪين رونڊڙي سان انصاف ٿئي بابا. هاڻي منهنجو عرض اهو آ ته مهرباني ڪري مون کي ان سانول کان پنهنجو بدو وٺي ڏي. رونڊا جڏهن هنن جي توسان اهڙي ڪا زبان ٿيل ئي ناهي ته پوء هن وقت اها ڳالهه تون ڪهڙي پيو ڪرين؟ بابا سائين، بابا سائين، اهي بادشاهن واريون ڳالهيون ته نه ڪيو. هاڻي ڏسو، منهنجي گهر ۾ هيڏا ٻه ڏگهه ڇورا ويٺا آهن، انهن کي ڪٿان پرڻائيندس؟ ها، ڪو سڄي عمر اهي ڇڙا ڇانڊ ته ڪونه ٿي گهمندا نه. ڏس بابا اها مٽي توهان پاڻ ۾ طئي ڪري ڪئي آ ان ڪري مان سانول کي ڪجهه به نه چوندس. بابا ڳالهه سڀ نه سڀ جيڪڏهن توهان سانول کي ڪجهه به نه ٿا چئو ته پوء مهرباني ڪري مون کي به ڪجهه نه چئجو اسان ٻنهي جي وچ ۾ نه اچجو اسين پاڻهي پاڻ ۾ نبري پونداسين بس. اڙي ڳالهه ته ٻڌ جي مان وچ مان نڪري ويس ته پوء تون سانول وارن سان منهن ڏئي سگهندين؟ بابا هڪڙي ڳالهه ٻڌايان، ڀلي اهي سانول وارا مون کي ڪهي ڪپي ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن ٻلن کي کارائن، اجازت آ انهن کي، پر مهرباني ڪري توهان اسان ٻنهي جي وچ ۾ نه اچجو ۽ نه ڪو مون تي زور رکجو. سائين، توهان کي منهنجي ڪري ادا جي عزت رکڻي پوندي. ان جي ڪري مان توهان کي عرض ڪندم ته توهان ٻنهين ڌرين جي وچ مان نڪري وڃو. حسينه بيگم، حسينه بيگم ڳالهه کي سمجهه، ٿڌي سيني سوچ. هن وقت تائين سانول کي مان ئي ته روڪيون ويٺو آهيان. جي هن مون هٿ ڪڍيم ته هن روڊي جو ڪهڙو اشر ڪندو، اها توکي خبر آهي نه؟ ڇا سائين، توهان پوء انهن کي روڪيندا ڪو نه؟ ڪيئن سانول کي روڪيان؟ هي تنهنجو ڀاء هن سان وڏي ناانصافي پيو ڪري. بابا سائين ڪهڙي ناانصافي ٿو ڪيان؟ سڱ ڏيندا ته سڱ ڏيندوسان، سڱ نه ڏيندا هرگز سڱ ڪونه ڏيندوسان. پر مهرباني ڪري هي منهنجي هٿن کي ڏسو، توهان سان ٻنهي ڌرين جي وچ ۾ هرگز نه اچجو، نه ڪو اسان ٻنهي ڌرين تي زور ئي رکجو، اسين ڄاڻون اسان جو ڪم ڄاڻي. ٺيڪ آ، مان وچ ۾ نه ايندس، پر پوء آئنده تون به سانول وارن جي دانهن کڻي هت نه اچجان. ڪونه ايندس بابا، توهان جي در تي دانهن ڪونه کڻي ايندس. بس نه. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.